جی بشیر، مروچی عید ءِ سیمی روچ اور اے درگت ءَ یوم پاکستانی بھی جیکب آباد ءَ چے وڑ برجم دارے بیگیں اے موہ؟ جی بالکل بانک، اے کہ استیں وقتی عید ءِ سیمی روچ ایں، ہمائی عید کہ استیں جیکب آباد شہر واسی کہ استیں مخلوق کسائیں چک بیاں، مزیں بیاں، ہما کہ استیں ہمے کہ استیں وقتی سیمی روچ ءَ بھرپور انداز ءَ ہم کہ استیں منائینگا، ہمائی ہم کہ استیں انیا ہما مزہ کہ استیں بے تحاشا ہمائی ہم اضافہ بیثہ، چیا کہ وقتی 23 مارچ ایں، یوم پاکستان موقع سرا کہ استیں وقتی ہما گہما گہمی کہ استیں ہمائی ہم تمام باز کہ استیں اضافہ بیثو شدی ایں۔ مخلوق کہ استیں وقتی کہ استیں بھرپور انداز ءَ ہم کہ استیں ہما خوشی ءِ اظہار ءَ کنگا کہ آئی ہمے دے گوشگا ہما پارکانی تہا جدے ما شتگوں، ہما چکاں گوں ملتگوں، مزیناں گوں ملتگوں، ہمائی ہمے گوشگا ہمے کہ استیں یک آزادی دی یک کہ استیں مزنیں اللہ ءِ داتیں کہ استیں نعمت ایں، وقتی کہ استیں ما آزاد اوں، وقتی کہ استیں آ کہ استیں افواج پاکستان ءَ کہ استیں ہما وقتی کہ استیں اظہار محبت ءِ دی کھذا آئی ہمے گوشگا ہم کہ استیں مئے فوج ایں ہمے کہ استیں ہما بارڈرانی سرا مزنیں مزنیں قربانیاں دیگا، وشیں عید ءِ روچا دے ہما کہ استیں وتی فیملیاں دیر بیگا، ہما مئے کہ استیں عوامار کہ استیں ہما سکھ ایں، ہما کہ استیں ہمائی خاطرا کہ استیں ہما بارڈرانی سرا مزنیں قربانیاں دیگا، آئی ہمے گوشگا۔ جی بانک۔ باز باز منتوار۔